یم روایت درباره اشکارچی. توت نتوت چون وقت ترمیس اشکارچی توت. یا کلی وقت فرق کرد که زمستانمد، تابستانمد، بار، تیر ماه. صبر فصل سال یا فقط شکارشت. یعنی روز ده وقت زمستان شکارشت. یعنی سکیخ سرسند. یعنی خونی لوب ترقی توت. نت یاوی نوین دیان دی تر ترقی. یعنی بسنه نوزک نکیزرد. چون جان کندان سرتا چکسنه نوزک نکیزرد. یعنی لا گیردی خاطی دی که گیردی آوازید قی فوکسش توت که. یعنی بتنه دیشت کیزرنگ تابان خلاص واست. یعنی خدی برجیگ دست وشک خبت نتابد. یعنی عدت وقت فوکس شویز یعنی کس کم وجوم ترن. اینی قریب ارکات سکر ای روخون لوب فوکس دویدس کختن سای ویزید خیدگار فوکس وی میسی بودرد. وچ کتر دایش خنه لسرد قریب یوی. یاد به پلوانک طاقت زرد. آیت رنگ ترو مویش خست. یهدای را ترقی ورشت. یعنی ترقی ایخ نتوید که و غار توید. یهدای خندوز نیست رنگ سمنوزه موز خفده که بندیشم. یعنی که خیلی وقت شخص دیده را ترقی ورشت. یعنی شیرمار یا روخن فوکس یادگار فوکس ورزیگن دسته که مر باید که یاردم ترن. گرمی وقت ویزیتش. یعنی ای ورزنگاه شو فوکس ارزی هنده که تو یمینی خف. یعنی پلوان ارخند که تو دید بیچ کم خطی ودر. یا فوکس ارنگا تترقیق زیگن رشت دید پلوان دا بیچ کم خطی ودر تترقیق نوست. یعنی دروخون فوکس هند تو رش اما سپاسیری ایچ کویر مخن که ایم رنگین سکتا ویدی دیگده. یه تو دارند هند که نوز نخنم. رشت خون در خدیار رشت یا خالگش که ایران ورشن. یعنی خانم تو کم جای تو تروموی نشتی سکن خیال کرد که تو مرده. سکن تی چراغی به پیت افده. اتدا یعنی خند که اوزم دری ترقی وشته. یا ترقی خیرسن تو. اوزم یا خیرسی چخت یا پیستم پومگنه. ارا ترقی مرنگال ده. یادگار خیرسش خیال کرد که اوزم بخیرس. یعنی مرکی چیز نخده. یعنی خیرسی ترقی گنیشتی اوزم داون جور نیشته. یعنی که ده جنگال تیت ویتی اوزم سوان بی لبزار رنه. یعنی ویزی ده زماون ده خون ده کندن که یارنگ بخشیگ زندگی سرند خیلی وقت شخص. آیت خبر ده پادشاه گیشته. پادشاه خند آیا خلقی مرکوز مف. یعنی خندن تو تران کرده. یه تا یا پادشاه باید رنگ کن. یعنی پادشاه زمانش در باور نتر. یعنی از دین نیتی که. اتدای بانجر طاقت نتر. یعنی خسیری هند که وز ماری ترقی وشته. یا ترقی تو فوکس ون. که فوکس ویداوز که من رجوم سر کرتو شیرمار مرد یاردم کرده. یا فوکس شماری چیز خنک نبسازده. یعنی پادشاه خان تو باید که چای یا جای سکر دیسف. خیلی دای بیچاره بنا علاجت پلوان رشد یا جای دیسفت. یه چر من را ترقی. یعنی فوکسش که غط قیتوید که یعنی مخالق وی کدین نیشخه که یا وی شاین. یعنی شیرمار تا قد چیز لاف جای ویزید. ادا ترقی لاف جای ویزید. یعنی دای رزی خنده پلوان. وزم ترک نیکی کرده. وزم تاوی دیدی محافظاتم تاوی کرده. روونم تاو کرده ترتی زمان ویشخنده تی دیارم تاو روون کرده. اما تو نسبت سک ناقی کرده. تو سپا جایی خاطی تو سکر وادارتی که وز نخنم. سکن تر خاطی تو سپا سیر تخن شک ترک واست. یعنی که ادگار خلق ویشاینیت دای نشاینیت پلوانه. یعنی رشت خون. یعنی ده خون کی گد. انا یا فوکس چه تر دوات سرن. یعنی پلوان نه دستت پویده شاسن وسک. یعنی میترنگین فلاجدیت که خون ورشت. یعنی ایتوم دستان مثال توصیه رندم که ده زندگی ار وقت ایچ کویوری چیز وادت سرطف سک واده گاخه. اگر نبسوزیف خواده اجرات سرک چند بفتر که اچ وقت ایچ کویوری چیز واده مرنده.